وو اما جيجان او الله ٻچن مون شهر ڪندي وو اما جيجان ٻچن جي صدقي اٽي لپ ڏيئي وڃ وو اما جيجان وو اما او شهرن ۾ شهر ٿئي اما بسم الله اما. فقير دعا ڪر دعا ٿي چوانء دعا ڪر ته ڪو اهڙو پٽ ڄمي گلاب جو گل جيئن منهنجو ابو ڦڻوٽو آ نڪ به اهڙو هجيس پوء ته بس توکي گنج ڏيندم. اما اهڙي دعا ڪندومانء گلن جهڙا ٻچا ملدئي ها ها هي اٽو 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 هي اٽو اٽو. الله گنج ڏيندوئي اما. دعا ڪر دعا ڪر. الله جا گنج ٿي الله توکي گنج ڏيندو دعا الله ڪر ته الله ڪو. پٽ ڀلو ڏيندوئي گهر ڀلو ٿي الله مڙس کي حياتي ڏيندوئي جيجي اما. الله وڌائيندوئي اما جي اما. ايء شل نه گهر ۾ اما کي اما ٿو چئي پيو اهڙو بوٽ هڻائي مون شل نه ڏسو ڪو زائفان گهر ۾ اڪيلو بيٺو آ ته دروازو کڙڪائي اسان جي سائين ماء آ اسان ته اهڙي غلط ماء ڳالهه ته آهي تنهنجو پر مسئلو اهو آ جو تون گهر ۾ ڪو مرد هجي ته پوء اچو بابا اهي سدا نه فقير فقير جو مسئلو ناهي اڄڪلهه ڏسين ٿو حالات ڪهڙا خراب لڳا پيا آهن. مولا وڌائيندوئي الله پٽ ناني جهڙو ڏيندوسي. دعا اهڙي اهڙو بوٽ منهن ۾ ڇو هڻائي سائين. نانو ته ڀلو ته ان جو وڏو پيء ان جو ڏٺو ٿي اٿئي ڪيئن ڦڻوٽو نڪ اهڙو ڄڻ ڀتر ۾ ڪو پيو ته ٿيو بيهه اسان جي هاڻي دعا هوڏي اگهجي وئي ٿي سائين هاڻي مشڪل بچي. اگهجي وئي الله ٿي ته الله موٽائي. اگهائيندو تنهنجي دعا بابي جهڙو پٽ نه ڄمندو. با موٽائي دعا کي موٽائي دعا کي تون ها. ايڏو ڀلو دعا ايڏو کي ڀلو آ موٽائي. اهڙو ها. مان پنائيندومانس ڇا ڀلا. پنائيندومانس ڇو بابو پنندو آ ڇا توکي حياء ٿو ٿئي. ڇا اٿن گهر ۾ جڏهن اچي ٿو اٽو اسان کان وٺي وڃي چانور اسان کان وٺي فقير تواري پيء ۾ فرق آهي ڪو ٽڪي فرق آهي ڇو او بابو وڏو سيٺ هيو ها هاڻي رٽائر ٿيو آ ته ڇا ٿي پيو. بابا سائين هلو ٿا هڪ چاء ڏنو ٿي اٽو ڏنو سائين هيڏي ڪر او با نه ڪر ماما مهانگائي لڳي پئي ماما الله بچن ۾ شهر اڙي مهانگائي لڳي پئي سي سير ۾ مان فقير ميرا نہیں تم ماما نه مان الله اٽو ڇو ٿو موٽائي خيرات ڏنل بابا روڪ پيسا ڏياس نه نه اٽي جو خبر ٿي ڪيترو مهانگو ٿي ويو. هي وياج جا پئسا ڏينديس. هي اٽو ابي جي نئون ڳوٺئون کڻي آئي هيس. اٽو صحيح آ اٽو ڏيس. توارو پيء تسلي سڄو ڏينهن کڻي اسان جو ان اسان جو کڻي ماما مديني جو ڊوهي ماما مان ٻيڙا نه ايندم مان. مديني واري ڊوهي ڏنو ٿي مان ڏنائين ٿو اٽو نه ته مان نه ڏيان ها صحيح ٻڌايائين ٿو اٽو ڪيڏو مهانگو لڳو پيو آ ڏسين ٿو ته ملڪ جو حالات ڪهڙو لڳو پيو آ تون کڻي اٽا ڏي هنن کي بس سو ڏي پوء چانور رپيو به گهر کڻي ۾ ڏي نه هيو نه ڇڏيا اٿو ڪي پنج رپيا وياجي ته پوء ڇا ڏيانس فقير در تان خالي موٽائبو آ ڇا اٽو سو ڏي ڏنومانس سو سو ڏي ها گيهه وٺ ڏيان سو ڏيان ته تون معتبر آ توکي هڪڙو منٽ. ڇلا ڪارڊ نڪرندس کيسي مون ها پئسا ڇپائڻ جون جايون ڏسيس چوان ٿي ته مٿو ڦاڙيانس بي حيا وڄو. گهڻو ٿيو ٿي؟ 200. 200 روپيا؟ جي. ٺيڪ آ. هي هڪ، ٻه، ٽي، چار، هي پنج، هي هتي، هي روپيو هتي آيو. گهڻو 200 روپيا؟ جي جي. هي سئو، هي سائين کي چوان ويهه، ٻه، چاليهه، هي نه يار 200 نه ٿيا. ٿين ها ته توکي ضرور ڏيان ها، نه ٿيا يار. غريب آن دعا ڪندو مان چريا. ڏس تون لالچ ڪئي نه سئو چئين ها ڏيان ها، 200 چئين ڏس پورا نه ٿيا، ڏهه روپيا کٽل آهن مان اهو توکي ڪيئن ڏيان. چويس جاني واتو واتو نڪريو. جاني تون فقير آهين تون اهڙا تان فقير ٿيا. فقير ماريندي پر اهو ڇا او ماما ماما واتو نڪريو واتو واتو نڪريو اما اما بس واتو نڪريو ماما ماما. معتبر آهين تون حياء شرم ٿي ٿو پيو آهي هي کڻ اٺو هل هي سٺو ته هي به ملي ويو هي پنهنجو تواري پيء کي ڏيندم ڇو پنندو. مون واري پيء کي تون پاڻ پنندي ڇا اٽو ڏي ها فقير کي کڻي وڃي ڇو ها ڏيان ٿي ويچارو هي ته ڇو فضيلت اٿس هي ڳالهائي ٿو پئي ڪهڙي زائفان ڏسي انهن کي وري تڪڙ ۾ جاني ڇا جو هو ويچارو معتبر آهي ائين زبان تي چي رکي هل هل غريب آ. اٽو ڏي ڀلي اٽو مان نه ايندم. بيٺي ڇو آهين چل. هي ڏي سي مان موٽائي توکي. دعا ڪئي ٿئين پٽ ڄمندو نه ته وري خدن جهڙو پٽ ڄمندي ها. ها بد دعا لڳئي خدن جهڙو ڀلو تواري پيء جهڙو ته نه ڄمي. ڇو منهنجي ها. پيء ۾ توکي هل ڪسر هل لڳي آ ڇا هل ڀلي ها دعا نه لڳي تون هل. گهر هل آ گهر هل. نه اچو اهو ڏيڳ نه رکندم گهر ۾ پن جو ٿانء مان گهر پن جا ٿانء وتان ٺيڪ آ گهر نه وٺندم. رکندي مان پاڻ ٿو پنان. ها وڃي پن ها با. هي پنڻو. آهي ڪو الله جي نالي تي ڏي با. خدا جو جوڙ ٿيو جائي اسان پينداسين ڇا هل بابا تون. الله پنايو ٿي الله پنايو ٿي بي حيا. مان ڪاڏي ٿو وڃان. و کڻ بابا هي کڻ پنهنجا پاڙن پٽيا پيو ٿي هل با.